আল্লাহ ٿو فرمائي الا بذڪر الله تطمئن القلوب. هي تون اڄ کان چند سال اڳ ۾ آمريڪا جي اندر تقريبن 40 کان 45% سائيڪو هئا ماڻهو. سائيڪو چئبو آهي آسان ٻولي ۾ ذهني مريض، جنهن کي اسين اسان آسان ٻولي ۾ چوندا بابا ڇا آهي ڇو پريشان ويٺو آهين؟ سائين ٽينشن آ. ڇا آهي سائين؟ ٽينشن، ٽينشن آ. بابا ڇا جي ٽينشن آ؟ سائين خبر ڪونهي. وقت پريشاني. سائين ڪو مسئلو ته ڪونهي، سائين ٽينشن ۾ رهندو آهيان هميشه. اي ٽينشن نٿي کٽي. اها ٽينشن ان ڪري آ ته تون الله جي گهر کان پري آهين. انسان جي روح جي غذا آهي الله جو ذڪر. سمجهي ويو سائين؟ انسان جي طبيعت ۾ جڏهن بيچيني هجي نه، توهان کي اڄ هڪڙو تمام وڏو نسخو سمجهائي ڇڏيان. ائين کڻي سمجهو ته چيڪاس ڪرڻ جو، طبيعت چيڪ ڪرڻ جو نسخو توهان کي ٻڌائي ڇڏيان. بيماري به نه هجي، ڪا پريشاني به نه هجي، مالي پريشاني به نه هجي، ڪاروباري پريشاني به نه هجي، ته به طبيعت ۾ سڪون محسوس نه ٿئي. ته بيماري وڏي ۾ وڏي معاشري ۾ ڪهڙي مون توهان کي چيو ته کيسا به هجن، کيسي ۾ پئسا به هجن، ڪاروبار به سٺو هجي، ٻني ٻارو به سٺو هجي، هر شيء سٺي هجڻ جي باوجود به طبيعت ۾ هڪڙي بيچيني هجي، سمجهه نه اچي ته مون کي ڇا ٿي ويو آهي. هن چيو يار سمجهه ۾ نٿي اچي ڳالهه الائي ڇا آهي طبيعت کي. بابا بيمار آهين؟ نه بيمار به ڪونه آهيان. ادا بلڊ پريشر لو آهي؟ ادا بلڊ پريشر به صحيح آهي. سائين شگر لو آهي؟ سائين شگر به صحيح آهي. بابا ڪو قرض ڏيڻو آهي؟ سائين قرض به ڪونهي ڏيڻو. ڪنهن کان قرض وٺڻو آهي؟ نه بابا قرض به ڪونهي وٺڻو. ڪو ڪاروبار جي پريشاني؟ نه سائين ڪاروبار جي به پريشاني ڪونهي. برا ٻني ٻاري جي پريشاني؟ نه سائين ٻني ٻاري جي به پريشاني ڪونهي. بابا ڇو؟ سائين سمجهه ۾ نٿي اچي الائي طبيعت کي ڇا آهي، بيچيني آهي طبيعت ۾. منهنجا سهڻا، اها سڀ ڪجهه هوندي جيڪا طبيعت ۾ بيچيني آهي نه، اها بيچيني آهي تنهنجي روح جي بيچيني. اها ڇا جي بيچيني آهي؟ الله ٿو فرمائي الا بذڪر الله تطمئن القلوب. هي تنهنجي دل کي جيڪا بيچيني آهي نه، ماڻهو کي ڪڏهن ڪڏهن طبيعت ۾ محسوس ٿئي دل کي ڪا شيء کائي پئي، ماڻهو کي ائين جيئن چوندا آهن دل ٻڏي پيو، هاڻي هيانء ٻڏي پيو منهنجو، يعني اهڙي بيچيني جيڪا انسان جي پوري وجود کي ڊسٽرب ڪري ڇڏي. مديني واري محبوب عليه الصلوۃ والسلام فرمايو في البدن مضغه، جسم ۾ هڪڙو گوشت جو ٽڪرو آ. هاڻ فرمايو اهو صحيح ته پورو بدن صحيح، اهو بيمار ته پورو بدن بيمار. يا رسول الله صلي الله عليه وسلم اهو ڇا آهي؟ پاڻ فرمايو اها دل آ. اها دل چاڪ ته پورو جسم چاڪ، اها دل بيمار ته پورو جسم بيمار. الله جو قرآن ٿو فرمائي ته هي جنهن کي تون چوين پيو نه ته هي ٽينشن، اها ٽينشن ناهي، اها سائيڪو ناهي، اها جيڪا اسا وهم جي بيماري ناهي، اها پريشاني جي بيماري ناهي، اها ٽينشن ناهي، اها ڇا آهي؟ اها آهي ته تنهنجي روح کي خوراڪ نٿي ملي پئي، تنهنجو جسم ته ماني سان ڍاپجي ٿو وڃي، تنهنجو وجود ته ڍاپجي ٿو وڃي، تنهنجي جسم کي ته خوراڪ ماني جي صورت ۾ ملي ٿي وڃي، تنهنجي روح بکايل آ، تنهنجي روح اڃايل آ، اها روح جي بک ۽ اڃ ڪيئن ختم ٿيندي؟ الله جو قرآن ٿو فرمائي، الا بذڪر الله تطمئن القلوب، هي جيڪا تنهنجي دل کي بيچيني آهي، الله جي ذڪر سان اها بيچيني ختم ٿيندي. الا بذڪر الله تطمئن القلوب. اها دل جي بيچيني، اها روح جي خوراڪ الله جو ذڪر آ.